او دینی منتا محفوظ را رسول زمانو صرف یو خبر استاسو مخی کو اذا من پا علماء بالخصوص پا علماء دیوبند خلق دے اعتراض کئی بے علماء دیوبند جگڑی کئی او پا خلقو دا کفر فتوے ورکے دا عام خلق یو خبر کئی یہ مولوی لوگ مسلمان کم بناتے ہیں اور کافر زیادہ بناتے ہیں ان مولویوں کا کام یہ ہے کہ لوگوں کو ایمان اور اسلام سے باہر نکالتے ہیں اور کافر کہتے ہیں کسی بھی کافر کو ان مولویوں نے مسلمان نہیں کیا یہ غلط پروپیگنڈا ہے غلط پروپیگنڈا ہے الحمدللہ مولویوں کا کام کیا ہے آج جو آپ دیکھتے ہیں یہ علماء کرام ہے اور مفتیان اعظام ہے اور ہمارے سامنے بیٹے ہیں رشتہ ہوئے دا علماء دا مفتیان چاہ جوڑ کرے دی دا علماء دا دی مدرسے جوڑ کر کال پکالو گورے من مسلمان سکے مسلمان خود جوڑو الحمدللہ خود مسلمان نبی حافظ و قاری و عالم جوڑو ماشاءاللہ علماء کار دا دے صرف دومرہ دا ستاسو مخی و مثال اکدم دا یو سالی پلار یو باغ نال کی باغچہ لگے نو دا آغم بچی با دا آغم باغچہ حفاظت کئی کبر نکے اب لازمان دا آغی حفاظت کئی دا آغی آبیاری بکئی او بابا ورا چای دارو با ورا چای او دا دی مارغانونا قارغان مارغان جسم ردی او دا غل دشمن سارقینونا بے حفاظت کئی او که دا حفاظت دو نکا او دا باغچہ خدمت نکنو خلق اغب بچی تا پخا نظر نگولی اس دا شریعت دا قرآن و دا سنت باغ منتا اللہ پاک رسول لگونے دے او صحابہ کرامو دا آغی او بخواری کرنے دے آغی تے دارو چولے دے اغا بوٹی منتا دا عقائد و دا عمال و دا معاملات و پشکل کے برابر کری نو من ملیان با دا آغی حفاظت کرو کبانا کرو دا غلط رازی و زمان دا دین پا باخچہ حملہ کی زبا غل خامخا شوا زبا کوشش کم چی دا غلط لارا بندہ کم در اخبر باخچے حفاظت کم نو زمان علماء بالخصوص علماء دیوبند دا دین دا باخچے حفاظت کئی چی غل رازی لکہ زبا یو مثال در کم یو غل راغی دا غنمو مرزا غلام احمد قادیانی اگر دا پیغمبر علیہ السلام دا یو صفت غلاو کرلا ناموس رسالت باندے حملہ اکرنا اس علماء کا خاموش ناس تونن بطول پاکستان قادیانان ولی اگی پیسے خورے اگی دولت خورے اگی موٹر ورکے اگی خلق ولا بنگلے ورکے نن بطول دا پیسو دلالچ قادیانان علماء پاسے دل او دا رسول اللہ مبارک دا دا صفت اگی خم مضبوط حفاظتو کو او خلقو تے اخو چے گورے دا باخچے خدمتگار ننے دا باخچے غل رانا ہوتے مرزا غلام احمد خویر دی باخچے دا خدمتگار دا خدمت کو علماء ثابت تکا چے دا غل دے دا باخچے دا سوکیدار دے ندہ دے آبیاری کا ان کے دی غل را غل دے نو خلق پویشو نو پا مخے کر نا علماء کارم دا غل دا مقتضا دا حال پا مناسبت یو خبر در تکوں نن ہم پا اسلام آباد کی پا 8 مارچ باندے 13 ورز جلوسونا ہوا تا او پٹول پاکستان کے اوتل دا عورت مارچ پنوں باندے تاسو باغی اوریدلی بھئی لکہ خبر یہ تھی کنا سوکتے خبر دی ماشاءاللہ ما خوئی که دلتا دا اطلاع ندر رسیدہ تاسو ٹولتے خبر ہے عورت مارچ کے سو اگے کی دا آواز اچت کا چھے میرا جسم اور میری مرضی اس دا غل را غرانا نوات دا سے غل دے چھے دا مار پا دین حملہ اکڑا دا سے اوزان تاوی مسلمان منگم جاتا کافر نوات زمان پا دین حملہ اکڑا پا قرآن حملہ اکڑا پا شریعت حملہ اکڑا او زمان پا اخکلی ملک پاکستان حملہ اکڑا کہ دا ملک کے انتشار پیدا ہے زمان پا فوج معاملہ اکلا دی مشران پا فوج معاملہ کرے دا اغیتم بدر دوئی پا علماء حملہ اکلا او پا قرآن حملہ اکلا میرا جسم اور میری مرضی نو ظاہر کے خنارہ مزیدار ہے زہم میں زمان وجود دے و زمان مرضی نا کہ زہ وخا خورم و کہ زہ پولا خورم
زما مرضی ده که دا روماله چوم په سر کې نا چوم پګړی په سروم او کې نه په سروم ظاهر کې خلکو ته داسې نعره لګوي چې خلک پې دوکه شي او زمونږ دا بعض انکر پرسن دا سوشل میڈیا والا عظیم وہی دیکھ اس میں کیا قباحت ہے، یہ تو ٹھیک کہتے ہیں ہمارا جسم ہے اور ہماری مرضی ہے، ہم جو چاہے کھاتے ہیں جو چاہے پیتے ہیں، جہاں ہم چاہتے ہیں سوتے ہیں، تو یہ ہماری مرضی نہیں، ہم پر کسی دوسری کی مرضی ہوگی. موایو نا دے پسی شاعت خطرناک شے دے اگی سوئی وی زمان مرضی دا میں دوپٹہ اوڑ لو یا نہ اوڑ لو، میں لباس پہن لو یا نہ پہن لو، آپ کا میرے ساتھ کیا ہے زمنانا دل تبل خوالا رہے خضوی جامعہ اچھو او کناچو استاما باندے سر. اور اگر آپ کو دوپٹہ پسند ہے تو اپنے آنکھوں کو دوپٹے سے ڈانپ لو. ستا دوپٹہ خواہ دسترگی پہ ہوتا ہے زما خواہ دا کدا خپل خاون نا بچے راولم او کدا بل جانا بچے راولم نارا خطرناک شوا کرنے شوا. میری مرضی ہے میری مرضی، اپنے شوہر سے ملتی ہو یا کیا اور سے کسی اور سے زنا کروں تو آپ کا میرے ساتھ کیا ہے، میں نکاح کروں یا نہ کروں کیا ہے، تم مجھے کیا سمجھتی ہیں، تم اما سے کہتے نکاح کو او بلکہ او بڑوا پکے ہو اگوی نکاح لعنت تے ہوئے. ہاں قرآن حکم تو سوئی فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ. وی نکاح اس پر دا قرآن حکم تلعنت ہوئی وی دا مولیانو پیدا کی ایجنڈا دا نکاح و نکاح نکاح تا وی پاکی سے ضرورت پہ ماشاءاللہ. او یو سلیخ سلور خز کئی نو یو خز دیم سلور ملونو کی مساوات راولے مساوات سالی سالور خزے کئی خزے تا دیم اختیار میں لوشی سالور دیو کے زیم سالور نا پینزک شپیتا سڑیو کا زما در باندے سر زما خور نور مسلمان با انشاءاللہ لذیذ دخپل خاون پا نکاح کی جن تیری او زما لور خور پا دے فخر کے انشاءاللہ لذیذ. یو سڑی سالور خزی چی بچی دا دے سالورو پیدا شی پلارو موری معلوم ہے دا غیر مور دا غیر پلارو او دا یو خزه که دا سلورو ملونو پا نکاح کی یو بچی پیدا شی پلار بیسو کی نصب بے دا چا نصابی تی پلاری ندی معلوم میراس پا دا چا نوڑی ویمون خدا بچو دا روڑو مشینان نیو چی بچی با روڑو مراوڑا کنا موا دے گا تچے زینا کے بچی دا زینا سر پارا کے بچی روڑو لے کے کن نو سا مطلب شستا دا دینا رہے ٹول غلط خبر کئی دے شریعت خلاف. او یو گینے پلار پکیوی وی منگ خزو بار پریدو وی دا منگ پا دے خزو اعتماد دے سشے اعتماد دا پاکی دی وی ماشاءاللہ دا منگ لوڑا ہماری بیٹیاں اور ہماری بہنیں پاک ہے پاک انہوں باہر ہم نکلنے دیتے ہیں یہ پاک ہے پاک ان پر ہمارا اعتماد ہے. صحابیاتو باندے دا چھے اعتماد ہو دا اللہ امہات المومنین دا چاہ اعتمادو دا اللہ قرآن شریف کے اللہ فرمائے الطیبات للطیبین امہات المومنین باندے دا اللہ اعتماد دا چلا پاکی امہات المومنین تا اللہ قرآن کے پاکی ویلی دی او بیام رسول اللہ مبارک تا فرمائی یا ایوہ النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدرین علیہن من جلابی بہن پلونے ور پسر کرے لونو تام پسر کا. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نہات غندی بی بی تا اور حضرت عائشی صدیقی غندی خدتا سمر با اعتماد و با پردری سیدت نساء اہل الجنت فاطمہ دا وی پڑھونے ور پسر کا برقہ ور پسر کا دا مسلمانان و خدو تا برقی ور پسر کا اعتماد ستا دے کہ دا خدای دے بیان برقہ ور پسر دا خزر روتی دی بربند عریانی او زمون کلچر اسلامی تہذیب ختم اول غوانی او زمون لونو خویندو که دا بربندتو او عریانیت پیلاول غوانی اس بمون سکو مولیان خاموش بکینو او کدری رد بکو اس کدا رد کو دیوبندیان جگڑے گئی کہ خاموش کنم تو معاشرہ فاسدی گی دا جراثیم خوری گی اصل کورونا وائرس دگا دی یہ کورونا وائرس اصل یہ ہے یہ پھیلتے ہیں دا خوریگی دا زمادی زنانو لولو خویندو تا پھیلاویگی او دا خوریگی دا وائرس نو دا بسبا ٹولی جنکے بربندے بھائی
پر اس کال اسلام آباد کے مارا جو سو کال پٹول پاکستان کے شو بل کال بپٹان کے 400 کی مکی گی سخ کال نہ جسے خزی بروزی مونگ مارس کہ مونگ پل حقوق گوان حق دا چانا گوارے کہ حق دا اسلام نا گوارے تعالی اللہ در کرے دا سے حق در کرے قسم پا خدا کہ دا سے حق یو دین و یو مسلک ور کرے کم کے اسلام ور کرے نیری ور کرے جامستا پچا دا پخاون لباس پا شوہر پخاون دے دارو پا شوہر پخاون دے دا وعدن مخ کے پپلار دی جاہیز بدر تپلار کئی پیزار بدر تپلار کئی ڈاکٹر لبدی خاون پا منڈا بوزی چتا غم خادے لزے خاون در تموٹر کئی بیمار شی پا منڈا دے خاون بوزی جامع لپٹا بورقا ٹول انتظام در تا خاون کئی نور حق سغوارے دا خضو خو پا میراس کیسا نو اسلام ورکرلا خضو خو بے جمدے خواولے اسلام وینا دی عزت پکے قسم پا خدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخیری وفات کے پا بیمارے کے چبار روت دا خضو وسیعت کردے دے الا فتق اللہ فی النساء خبردار دا خضو پا حق کے دا خدا نوی رہے گے انہن عوان فی ایدیکم دا ستاس اللہ سنو کی قیدیانی دی دیتا خیر و رسوے بار بار دا خضو متعلق فرمائی چی گوری خیر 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 او خضو سر خسو لکو کے خسو لکو کے خسو نور صحق خضو لور مخوار حق والا ورکڑی ساڑے سار او دی غرمراشی خولیت بیگی مزدوری کڑی خضر روڑے روڑی دکاندار سار او دی مسخوتن رازی ماشام نپس خضر روٹے روڑی تاجر او دی ٹوڑ روڑے روڑی او خولی بیگی دا گرکار او دا مزدور او خضلا سوک ٹماٹر خرسی سوک ریخار گاڑے ریڑ چلی او سوک سبزی خرسی سوک موٹر ڈرائیونگ کئی او مزدوری کئی او خضلا روڑی نور صحق ورطور مولانا بجلیگر سے رحمہ اللہ پہ جندبو کنا او دا سے انسان با پاکستان کی نہیں چی مولانا بجلیگر بنا پہ جائیں اگر با ایک خضو لمن طول حقوق ورکڑی دے یو حقی پاتے دے او یو حقی دا دے یہ دا پہ خور پا دے بازار کے زور ترہ ٹیٹ شمدارہ باندے سورشیو کردو نور ہما ہر حق ورطور نو دا خض بے حیاء چی روزی او پا دین او پا شریعت حملہ کئی رشتیہ ہوایا علماء بدا دے خض مقابلہ کئی کہ بینے کئی تو آئیتا اللہ کہو کو کہ نہیں کہو من بے دا آئین دستور لان دے کہو خان دا آئین او دا دستور لان دے با مقابلہ دا من سا مقابلہ دا من خو چاپا سے ٹوپک کو تک نہ دے راغشتے من خو خلق بیدارو چی دا غلط ہوئی دا گناہ کئی